بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال چال ہن؟ ٹھیک ٹھاک ہیوے، فٹ فاٹ ہیوے؟ امید کریندی ہاں خیر خیریت نال ہوسو، ٹھیک ٹھاک ہوسو، گھریں وچ آباد تے شاد ہوسو۔ میں ہاں حجاب زہرا، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل مٹھی سرائیکی HZ۔ Viewers, اڄ تہاݙے کیتے ٻہوں وݙی گڈ نیوز ہے۔ تہاݙے کیتے کیا، میرے کیتے وی ہے تے تہاݙے کیتے ہوں کولوں وی زیادہ ہے۔ تے اڄ میں تیار شیار تھئی کھڑی ہاں، زینب تے میں ہکو جیہا سوٹ پاتی کھڑے سے، او وی تہاکوں ݙکھیندی ہاں۔ میں ویندی پئی ہاں انہیں سارے گھر والیاں کوں ٹریٹ ݙیوݨ۔ ٹریٹ کیڑھی شے دی ہے تے گڈ نیوز کیا ہے، او تہاکوں اتھائیں ڄل تے ݙسیساں۔ تے ہݨ میں جلدی جلدی تیاری کر گھناں، ول ملدے سے تیاری کرݨ دے بعد۔ ہوں کولوں پہلے جیں جیں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو تے ول کریندے سے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ اساں ہݨ تیار تھی ڳئے سے، ایں شودے دے کن اچ درد ہے، اے لڑیا پڑیا کھڑے تے ویندے پئے سے تالے شالے لا تے پیزا کھاوݨ۔ ڄلدے سے ہݨ، پہلے ویسوں ATM، پیسے شیسے کڈھویسوں۔ ہک تاں حیدر دے کن اچ درد ہے، ولا کئی اندر گنجا پیٹھا پئے، 2 گھنٹے توں ٻاہروں اساں ATM دے انتظار کریندے کھڑے سے۔ انکل ٹکلو ٻاہروں نکتے تے اساں آکھیا تھوڑی بہت AC دی ہوا صحیح لوا گھنوں، آئے کھڑے سے مشین کول۔ ATM باجی کولوں تھوڑے بہت پیسے گھن گھنوں، پیزا شیزا کھاوݨ جوڳے۔ پیسے کڈھوا تے آئے سے تے اماں ساݨی اپݨا کمپریسر نال چائی ودے ہن، ڄݨوں اے بݨواوݨے۔ تے ول آئے کھڑے سے اتھاں کہ کمپریسر بݨواوݨ، اے بݨدا پئے، بݨوا تے ڄلدے سے پیزا کھاوݨ۔ فائنلی پہنچ ڳئے سے پیزا شاپ تے۔ حیدر دی جان وچ جان آئی ہے، اے اپݨے سلیکٹ کریندا ٻیٹھے کہ کیا کھاوݨے۔ ہوں کھاوݨا تاں پیزا ہے تے اوندا فلیور ݙیہدا ٻیٹھے کہ کیڑھا گھنݨے۔ تے ہنیں دی مرضی تے ہی گھنݨے، میکوں جیویں آکھسن اوویں ہی آرڈر کرویسوں، کیونکہ انہیں دی ٹریٹ ہے۔ چلو میں تہاکوں حال ݙے گھناں کہ ٹریٹ کیڑھی شے دی ہئی تے گڈ نیوز کیا ہئی۔ گڈ نیوز ہݨ ݙساں، پیزا کھاوݨ دے بعد ݙساں۔ چلو تھوڑی دیر تک ݙسیندی ہاں۔ حیدر شودا پیزے دے انتظار اچ کہیں ویلے ایݙے کہیں ویلے اوݙے، گھن گھن ݙاڑھی کوں ہتھ مار، وال سدھے کیتی پئے شودا، پیزا دا انتظار تھیندا پئے۔ انتظار کی گھڑیاں تمام ہوئی، جوان دی جان وچ جان آئی ہے۔ میاں صاحب دی ہݨ کھیلݨی نکل پئی ہے، کھاوݨ پیوݨ وچ مشغول ہن۔ تے پیزا ٻہوں سپائسی، ٻہوں ہی سپائسی بݨوائے۔ لڳدا وی پیا ہوسی تہاکوں، جے کھاوݨا تے بسم اللہ، نہ تے اساں کھا گھنوں۔ اچھا، ہݨ کھا پی گھدے سے تے تہاکوں ہک ٻئی ڳالھ ݙساں کہ میݙے ٻہوں پیارے بھائی قیوم بھٹی صاحب نے ہک چینل بݨایا ہے، انہیں دے چینل دا ناں ہے بھٹی ولاگ 07۔ ٻہوں اچھے ولاگز ہوندے ہن، تساں میݙے آکھے تے ہک دفعہ لازمی انہیں دے چینل تے ویسو۔ چینل the link وی میں ڈسکرپشن وچ ݙے ݙیساں۔ اچھا، ہݨ میں تہاکوں مین ڳالھ ݙساں کہ اے ٹریٹ ہئی کیڑھی شے دی تے گڈ نیوز کیا ہے۔ گڈ نیوز اے ہئی کہ میں نواں فون گھن گھدے، آئی فون گھن گھدے۔ میݙے کیتے تاں اونویں ہئی، تہاݙے کیتے ایں سانگوں آکھے می کہ ولاگز ہݨ ڈیلی ہوسن انشاءاللہ، ولاگ دی چھٹی کائنا کریساں۔ تے حیدر بندی ریت کھا، کئی کھسیندے۔ تے ٹریٹ وی آئی فون گھنݨ دی خوشی اچ ہئی۔ واپسی تے امی دی چاہ واسطے کھیر وی گھدی ہاسے، کیونکہ سویرے جیڑھا گھدا ہاسے دودھ آلے کولوں، او تھی ڳئی خراب۔ پتہ نہیں گیس کائنا ہئی، لیٹ کاڑھیا ہئی سانگوں یا شروع دا ہی خراب ہئی۔ تے واپس آ ڳئے سے اساں گھر۔ تے ٻہوں تھک ڳئے سے، بس ہݨ ونڄ تے ریسٹ کریندے سے۔ ریسٹ کیا، یاد آیا میکوں امی دی چاہ بݨاوݨی ہئی۔ میں ونڄ تے پہلے ہا اے کھیر رکھ گھناں کچن اچ، تے باقی دا کم بعد اچ۔ چاہ بلکہ زینب بݨیسی۔ چاہ بݨاوݨ کیتے گیس تاں ہے کائنا، جے توڑی اینکوں نہ فٹ کریسوں تک چولہا ہی کائنا چلسی۔ اینکوں فٹ کر گھنوں۔ بس ٹائم تھیندا پئے ہݨ 11 وڄ تے 16 منٹ۔ تے تہاکوں ہک ڳالھ ݙساں کہ زینب the phone وی ترٹا پیا ہئی، ایندی ایݙے ݙیکھو، اے پروٹیکٹر کینا لڳا ہئی، اے پروٹیکٹر لوائے، ہیندا اے نواں کور وی گھدے۔ تے میݙا آئی فون بالکل نواں ہئی، ہوندے اتے پروٹیکٹر کینا لڳا ہویا ہئی۔ تے ٻیا کیا ہوندے حیدر؟ لیمینیشن، لیمینیشن ہوندی ہے، پتہ نہیں کیا ہوندی ہے او، تاکہ جھریٹاں نہ آون۔ پچھوں گلاس وی ہوندا شیشے والا، پچھلا گلاس، گلاس ہوندا کیا ہوندا؟ میکوں وت پتہ نہیں لڳدا انہیں چیزیں دا، جیڑھا وی ہئی کہ ہوندے اتے جھریٹاں نہ آون۔ تے او ہوندا لیمینیشن کروائیے، کور گھدے تے پروٹیکٹر لوائے۔ تے او ویڈیو بݨا نہ سڳی ہامی، کیونکہ ہی فون دے اتے ویڈیو بݨیندی ودی ہم، آئی فون تے وی شروع کیتی ودی ہم، تے آئی فون بݨدا پیا ہئی۔ ہی سانگوں موبائل بݨدے دوران دی ویڈیو نہیں بݨا سڳی۔ جی میکوں ݙسیندا ٻیٹھا ہوں، ݙس ڈاکٹر کیا آہدی ہے تیکوں؟ کن اچ درد جو ہے۔ ارے بیٹا، کیا ہوا؟ میں آکھے، اے ہتھ تلے کر۔ میری اماں، میرے ݙوہیں کنے اچ درد۔ جی۔ وال سدھے کر۔ نزلہ تو نہیں ہوا؟ ہاں۔ میں آکھے، میں بݨوائے میں اپݨے کھوہ تے ٹیوب ویل۔ اوندے اتے اردو والے نہ ٻیٹھا، اوندے نال میں اوکوں آکھے، میں ٹیوب ویل پہ گیا تھا نہانے، وہاں پہ نہایا تھا۔ بس۔ آہدی، اچھا، تو یہ بات ہے۔ میں آکھے، جی ہاں۔ آہدی، اچھا، اب نا ٹیوب ویل پہ نہ دھانا۔ بھلا آرام تے کینا دوائیں۔ تاں او کہ بیٹا بیٹا کر کر تے او میݙا، میں آکھے، میݙی ماں آلی کار دوائی چنڳی ݙیسی۔ او بھا لڳا اڳے بند کینا ہا کن۔ او کن ہی بند تھی ڳیا۔ اچھا ویورز، باقی سب چھوڑو، سب چھوڑو، اینڈ اچ میں تہاݙے کولوں ہک ڳالھ پچھدی پئی ہاں کہ اڄ والی ویڈیو دا رزلٹ کیویں، میݙے آئی فون دے کیمرے دا رزلٹ کیویں، لازمی کمنٹس کر تے میکوں ݙسیسو۔ تے اتھے ہی کریندے پئے سے اڄ دی ویڈیو دا اینڈ، ملسوں ہک نویں ویڈیو دے وچ، تب تک کے لیے اللہ حافظ۔ ہوں کولوں پہلے جیں جیں میݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو، لائک کرو، کمنٹ کرو تے بیل آئیکن دے بٹن کوں دباوݨا نہ بھولو۔